প্রতীয়মান আলোচক ও কণ্ঠশিল্পী হাফেজ মাওলানা মোহাম্মদ তুজাম্বেল হুসাইন হাফেজ মাওলানা মোহাম্মদ তুজাম্বেল হুসাইন প্রদীপ ও মহতাবেন সৈয়দা শামসুল নাহার মহামুখী কমে মাদ্রাসা রাজবাড়ি আমি মহতারামকে তার মূল্যবান আলোচনা পেশ করার জন্য বিনয়ভাবে অনুরোধ করছি الحمد لله، الحمد لله الذي جعل الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان وفضل زمانا على زمان كما على مكان وإنسان على إنسان ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد ان سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا وطبيب قلوبنا ومولانا محمد ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى اله واصحابه وبارك وسلم وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم شهد عليهم سمعهم وأبصارهم وأبصارهم وجلودهم بما كانوا يعملون وقالوا لجلودهم لما شهدتم علينا قالوا. انطقنا الله الذي انطق كل شيء وقال النبي صلى الله عليه وسلم اتق المحارم تكن اعبد الناس قبض بما قسم الله لك تكن اغنى الناس وأحسن إلى جارك تكن مؤمنا وأحب للناس ما تحب لنفسك تكن مسلما ولا تكثر الضحك فإن كثرة الضحك تميت القلب أو كما قال النبي عليه الصلاة والسلام ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي بذكر شهر جبيلي در فروشا بذكر شهر جبيني در فروشا بلے دانا دری مانا کے گوشاز نہ بلبل پر گلش تسبیح کھانے کہ ہر کھانے با تسبیحش زبانے ذکر حقہ مقدگاری روح راق مرحبا مد ايدنا مجروح رانا اله الا الله لا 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 إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. توحيدك يا معناة سينون. کما آسان شا ہمارا بلا بکمان ہی بلا وکمانی ہی حسنت جميع خصاله صلوا عليه وآله